میری بات ماننا، زندگی میں طوفان آئے، قیامت آئے، مگر کبھی دوستی میں درار نہ آنے پائے۔ ہاں؟ دلبر بھائی، آپاں جیڑھے ٹوبھے سݨدے ہاسے ترے دن گڑھ دے۔ بالکل۔ او بھائی جان ہی ہے نا؟ ہاں جی، ہاں جی، یہ۔ اچھا، اچھا، اے ترے ٹوبھے نا، کٹھے نظر پندے کو مال۔ صحیح ہے، صحیح ہے۔ بڑا حسین ہے، بڑا سوہݨا ماحول ہے یار۔ پاݨی ݙیکھنا ݙے۔ بالکل۔ ݙیکھو نا، کیجھی خوبصورتی ہے سئیں، اللہ دے شان ہے۔ بالکل۔ اے سئیں اپݨے خواجہ غلام فرید دی دعا ہے بابا۔ آؤ، پاݨی بابا چیک کریں، آؤ۔ پاݨی والا، والا نہ ݙیکھو بھائی جان، ݙیکھو۔ والا صاحب ݙیکھو، ݙیکھو۔ دلدار بابا، پاݨی چیک کیتے وے، کیویں ہے؟ یار، تساں ہی کرو، میں کرنا پیا۔ نہیں، تساں کرو یار۔ ٹھیک ہے بھائی جان۔ پاݨی جیڑھا مٹھا ہے یار۔ واہ، ماشاءاللہ، صحیح۔ چیک کرو، چیک کرو۔ ٹھیک ہے نا، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ سئیں، کیا روہی دا سواد ہے بابا دلبر۔ ساول میاں، چیک کرو سئیں۔ آؤ تک بیٹھو بھائی، کھاؤ، چیک کر، چیک کر، تساں وی۔ واہ سئیں واہ، بڑا نظارہ ہے۔ ماشاءاللہ سئیں، بابا خواجہ غلام فرید دی روہی ہے۔ جی، جی، جی۔ جی، آؤ والا پاک اے وی ݙیدھے ہیں۔ پاݨی اتنا مٹھا نا، نلکے کڈھی کھڑے۔ یار، اے کیا چیز ہے؟ دلبر بھائی، اے پتہ کیڑھی شے ہے؟ جی۔ اے ٹوبھے دے وچ مثال طور تے پاݨی نہیں نہریاں توں آندا ہوسی۔ جی، جی، ہاں، اے بھریندے جیڑھے پاݨی وقت بݨائے نے نا۔ ہاں بھائی جان، بڑے پراݨے نے۔ اچھا۔ اے انہاں کوں تھی ڳیا ہوسن، میں سݨدا ہاں وݙیاں دے منہ چوں، بھئی 300 سال مثال طور تے انہاں جہیں کوں تھی ڳئے نے۔ جی، جی۔ اچھا۔ جی ہاں۔ بڑا چر تھی ڳیا والا۔ اے بابا بڑا چر تھی ڳیا۔ آپ ڄلدے ہیں ہݨ قلعہ ماں تے ݙیدھے ہیں۔ دین گڑھ ہے نا؟ ہاں، ہاں، قلعہ دین گڑھ۔ ٹردے آسے۔ ہاں، آپ ڄلدے ہیں۔ اے ٹاور، او ٹاور یاد ہے اچا۔ جی، آپ او ونڄ ݙیدھے ہیں، بالکل، آؤ۔ اچھا، اچھا۔ میرا نام سݨدا ہے۔ جی ہاں بابا، نام سݨدے آسے، آؤ ول۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، چلو، چلو۔ سائیں، چلو، آؤ۔ جی، جی، آ جی۔ ہم زیادہ کتنے تھے؟ بھلا آپ ڄلدے ہیں، اسیں دین گڑھ ونڄ ݙیدھے ہیں۔ چلو، چلو۔ آؤ، اس ویلے موٹر سائیکل ڄلدے آپ ول ڄلدے ہیں، ݙیدھے ہیں۔ آؤ بھائی جان، ول ہݨ ڄلوں دین گڑھ دے۔ آؤ ول۔ آؤ بھائی جان۔ اے قلعہ مول گڑھ ہے، دین گڑھ ہے۔ ہاں، دین گڑھ ہے۔ سانول بھائی، اے ترٹا پئے نا؟ جی، جی۔ ہݨ گر ڳئے نا، پل لڑ۔ بالکل، بابا سوہݨا ہو بھی رہا۔ جی، ہاں، بہترین۔ اپݨے وݙکے آیا اس نے کیا پتہ دیکھ کے اس نے۔ بچپن دی ڳالھ ہے۔ جی ہاں۔ ہاں، بھائی ہے نا۔ جی۔ اے 100 سال اکھیندے ہن بھئی ایں ٹاور کوں تھی ڳئے نے، تے جیڑھا نا اے بݨیا ہویا قلعہ اکھیندے ہن بھئی ایکوں 300 سال تھی ڳئے۔ جی، جی۔ ہݨ تاں اے بھڑ تھیا پئے نا۔ بالکل۔ جݙاں ہوسی کیا پتہ خوبصورتی زیادہ ہوسی۔ جی، جی، ایویں سی۔ بھائی جان، اے کیڑھی شے ہوسی یار، اے جیڑھے نظردے پئے؟ یار، اے مطلب بڑا پیارا ہے، خوبصورت ہے یار۔ بڑی سوہݨی سی۔ بڑی وݙی جگہ بݨی ہوئی ہے۔ ڈیزائننگ بہت اچھی ہے۔ چلوں ݙیکھوں ایندے نال کھڑدے۔ دلبر بھائی، جی۔ تھک ڳئے ہیں، لازم کہیں ٻہہ ڳئے نوں صحیح کر گھنے۔ ہاں۔ تے ول جیڑھا نا سفر کریسوں۔ صحیح، واہ، واہ۔ نہیں، بہت آج گرم تھی ڳئے۔ اچھا بھائی جان، اے کیڑھی شے ہوسی یار؟ اے اتنا جو منظر ہے خوبصورت۔ بالکل۔ اڳلے ݙینہہ دی ڳالھ ہے، آپاں کوں کیا پتہ، وݙے لوکاں کوں پتہ، آپاں ہݨ انہاں چیزاں کوں نہیں ڄاݨݨ آلے۔ بالکل صحیح۔ وݙے ڄاݨدے ہن، او ٹر ڳئے، آپاں تاں بس انہاں دے میدان تے پھرݨا ہے۔ بالکل۔ آپاں کوں انہاں چیزاں دا نہیں پتہ۔ اچھا یار، جیویں سوہن بھائی، جیویں آکھیندے نا، خواجہ غلام فرید دی روہی مثال طور بڑی خوبصورت ہوندی ہے۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ، اوویں وی اچھی خوبصورت ہے۔ بالکل، بالکل۔ یار، اے کیڑھی شے پئی ہے، ݙیکھو ہاں۔ یار، میں ݙیہدا ٻیٹھاں، پتہ نہیں کیڑھی چیز ہے۔ کڈھو ہاں، کیڑھی شے ہے؟ مٹھا، مٹھا۔ پوری بھی ہے۔ یہ ہوا گول گول نا۔ ہاں۔ یہ کپڑا سی۔ کھول تے ݙیکھو یار۔ کھول نا۔ ایویں کیا پتہ، ہتھ لا تے ݙیکھو، چیک کرو ہاں، تساں سیاݨے بندے وے۔ یار، میرے کوں تاں کوئی سونے دی چیز لڳدی وچ یار کوئی۔ تساں لاواں بھائی جان۔ ݙیکھو، آ تے ٻیٹھے۔ لڳدا نہیں۔ لڳدا تے میرے کوں سانول ایویں۔ سونے دے سکے لڳدے یار، ݙیکھ نا۔ ہاں، ہن تاں سکے ہن طرح دے۔ ایویں نا؟ جی وݙے آہدے نا سکے وچ۔ اچھا، ہݨ میری ڳالھ سݨو۔ آپاں اتھوں نا ونڄݨ دی ڳالھ کریندے ہیں۔ اچھا۔ کیوں؟ مسئلہ مسائل بݨ سڳدے۔ ہاں، صحیح۔ اٹھو بابا۔ ایکوں چئی ڄلوں نا۔ ہاں، چئی ڄلوں، ادھ رستے چ ونڄ نا، ایکوں کھول ݙیکھسوں کیڑھی شے ہے۔ آپ شاید بندہ سب کیا۔ بالکل صحیح ڳالھ ہے۔ نہ، نہ، صحیح، آؤ۔ نکلو، نکلو، نکلو۔ آؤ، آؤ۔ دھیان نال پکڑی، دھیان نال۔ اور راول بھرا، ٹاور نہ ݙیکھو۔ نہیں بھائی جان، ہݨ ہے ݙینہہ گرم۔ ہاں، ہݨ آپ چلدے ہیں بعد۔ تے بعد وچ جیڑھا موسم آپ کوں تبدیل تھی ڳیا نا، چلو۔ تے ول آپ بعد ݙیکھ۔ ہاں، ہݨ جلدی، ہݨ ݙینہہ گرم تھی ڄلو۔ بہت گرمی ہے۔ اڄ بڑا ݙینہہ گرم ہے۔ گرم ہے۔ لو یار۔ اے شاباش، موٹر سائیکل صحیح ہے۔ موٹر سائیکل ٹھیک آ ڳیا۔ نہ، نہ، خراب تھئے بس۔ تو غلط سوچ تے جا۔ بڑا سوہݨا ہے یار۔ بڑا بہترین ہے، بڑا خوبصورت۔ بھائی جی، محنت تھی، محنت تھی نے کہنی۔ یہ تو بادشاہ کرانا ہوندا سے بچو۔ خوشبو بڑی ہوئی رہی ہوئے۔ اچھا، ہݨ کیا کریں لالا، ایندے بارے سوچو۔ ہاں۔ ایندے بارے؟ جی ہاں۔ ݙیکھ گھنو، متے تساں ایویں جیویں تہاکوں سوہݨی لڳے، اوویں کر گھنو۔ تساں ہݨ اتھاں ٻہو تے میں ونڄاں پاݨی تہاݙے واسطے بھر آواں، تریہہ تاں بڑی لڳی ودی ہوسی نا۔ پاݨی یار نا، میں تے منہ سکا کھڑے یار، پاݨی یار نے بڑی ہے۔ چلو۔ تے ݙو قدم اڳاں ٹر ڄلو آپاں۔ نہیں، تساں اتھاں ٻہو نا چھاں تلے، اچھا۔ میں وینا پاݨی بھرنا تہاݙے کیتے۔ چلو، ایویں ونڄ تے ول۔ بس ڳیوم۔ تریہہ کر لئی کھڑی ہے ساکوں۔ نہ، صحیح میں ہݨے ہٹاں۔ ہاں، ایویں ونڄ تے ول بس۔ جلدی آویں ادھر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک بھائی جان۔ لالا، اساں کوئی نہ پردیسی بھائی جان، ایویں ایسے، کیا سݙیندے وے یار، دین گڑھ ݙیکھݨ، قلعہ۔ تے ساݙی نا تریہہ بڑی لڳی ودی ہے، پاݨی تے ݙو چا۔ بالکل۔ بڑی مہربانی لالا۔ جیڑھی زہر دی پڑی چاتی نا، اس ٹائم پاݨی دے وچ او ݙے نا انہاں کوں پلا، اے ویسن مر، میں جیڑھا سونا چا تے آپ دا تتا تھی ویساں۔ کیڑھے او ݙے ݙیکھ۔ مر ویسن، میں آپ دا سونا چا تے ویندا۔ چھاپا۔ بھائی دلبر۔ جی، جی۔ راول ڳیا ودے ٻاہروں پاݨی گھنݨ۔ صحیح ہے۔ او جلے آسی، آپاں اوکوں مار ݙینے، سونا ٻدھو۔ اے آپاں ترے بھائی وار ٻدھو کرو۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک۔ او آوݨ چاہیدے نا۔ ٹن تھی ڳئی؟ ہاں، ٹن تھی ڳئی، آپاں اوکوں مار ݙے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں۔ آوے صحیح۔ نہ ہو تے نہ بانسری وقت، ٹھیک ہے؟ ہاں، بس۔ اے لو بھائی جان پاݨی، تہاݙے واسطے میں بھر آیا۔ او، ٹھڈا۔ او میرا قصور کیا یار، میرے کو چھوڑ دو یار۔ بس تو میرا قصور، مر ڳیا۔ مر ڳیا؟ مر ڳیا۔ اچھا۔ پیارا بس۔ آپ ہݨ اے چیک کرو، سونا ہے تاں آپ نکلو۔ ݙکھاؤ۔ ݙکھاؤ۔ کھا بھائی جان، پاݨی پی ڳیا۔ ہاں، پیاس ٻہوں لڳی یار، پاݨی پیو۔ یار، انہاں کیا؟ پئے تاں یار، پھکے ہن۔